میں ہݨ گزارش کریساں جناب سئیں ملک ظفر حسین ظفر لانگ صاحب، علی پور موڑ، جلال پور پیر والا دے سارے ٻہوں وݙا ناں، جناب ملک ظفر حسین ظفر۔ السلام علیکم۔ بے وسا میکوں بے وس تاں کر ڳئے، چنڳا کیتا نہیں میݙے نال۔ تہاݙے کول پہلے اے عجب بے رنگ دنیا ہئی۔ تہاݙے کول پہلے اے عجب بے رنگ دنیا ہئی۔ تساں تشریف گھن آئے وے تاں اے عالم حسین آ تھئے۔ تہاݙے کول پہلے اے عجب بے رنگ دنیا ہئی۔ تساں تشریف گھن آئے وے تاں اے عالم حسین آ تھئے۔ ݙسائے جبریل آقا کوں بڑی ہئی فکر آخر دی۔ تہاݙے کول پہلے اے عجب بے رنگ دنیا ہئی۔ تساں تشریف گھن آئے وے تاں اے عالم حسین آ تھئے۔ ݙسائے جبریل آقا کوں بڑی ہئی فکر آخر دی۔ قدم اقدس دے بوسے بعد بخشش دا یقین آ تھئے۔ اور کہیں ڳل گودڑی راہسی، نہ کہیں سر تاج رہ ویسی۔ کہیں ڳل گودڑی راہسی، نہ کہیں سر تاج رہ ویسی۔ حسین ابن علی تیݙا ہمیشہ راج رہ ویسی۔ کہیں ڳل گودڑی راہسی، نہ کہیں سر تاج رہ ویسی۔ حسین ابن علی تیݙا ہمیشہ راج رہ ویسی۔ اور اے طے ہے جو قیامت تک کئی شمر یزید آسن۔ اے طے ہے جو قیامت تک کئی شمر یزید آسن۔ تیݙے صدقے، تیݙے منگتیں دی قائم لاج رہ ویسی۔ اور تیݙی بیعت دی خواہش قبر تک مردود گھن مرسی۔ تیݙی بیعت دی خواہش قبر تک مردود گھن مرسی۔ قیامت تک تیݙے اقرار دا محتاج رہ ویسی۔ اور تیݙی بیعت دی خواہش قبر تک مردود گھن مرسی۔ قیامت تک تیݙے اقرار دا محتاج رہ ویسی۔ اور شہادت کیا، شجاعت کیا، سخاوت کیا، عبادت کیا۔ شہادت کیا، شجاعت کیا، سخاوت کیا، عبادت کیا۔ تیݙی ذات مقدس ہر طرح معراج رہ ویسی۔ اور تیݙے اصغر پنگھوڑے کوں جھٹیسی عمر بھر خالی۔ تیݙے اصغر پنگھوڑے کوں جھٹیسی عمر بھر خالی۔ سکینہ دا ایہو ݙیکھیں سدا کم کاج رہ ویسی۔ اور تیݙی زینب دا عورت ذات تے احسان ہے حیدر۔ تیݙی زینب دا عورت ذات تے احسان ہے حیدر۔ قیامت تک حیا دھیریں دا ظفر ݙاج رہ ویسی۔ کہیں ڳل گودڑی راہسی، نہ کہیں سر تاج رہ ویسی۔ حسین ابن علی تیݙا ہمیشہ راج رہ ویسی۔ اور ٻہہ تے ساری عمر اوندے رستے اتے، ٻہہ تے ساری عمر اوندے رستے اتے، نال ککھیں دے مٹیاں پھرولی رکھیاں۔ ٻہہ تے ساری عمر اوندے رستے اتے، نال ککھیں دے مٹیاں پھرولی رکھیاں۔ درد سارے میں اپݨی سراندی رکھے، ساریاں خوشیاں سڄݨ دی میں جھولی رکھیاں۔ ساکوں قبلہ ݙسے، ساکوں کعبہ ݙسے، ساکوں ہر جا تے ہوندا محابہ ݙسے۔ ساکوں قبلہ ݙسے، ساکوں کعبہ ݙسے، ساکوں ہر جا تے ہوندا محابہ ݙسے۔ اساں اونکوں اوہو من دا مرشد منیا، اوں اوہے ٻولیاں غیریں نہ ٻولی رکھیاں۔ ٻہہ تے ساری عمر اوندے رستے اتے، نال ککھیں دے مٹیاں پھرولی رکھیاں۔ اور مونجھ اوندی جݙاں دل کوں ہوسے ݙتے، اوندے نقش قدم تے میں بوسے ݙتے۔ مونجھ اوندی جݙاں دل کوں ہوسے ݙتے، اوندے نقش قدم تے میں بوسے ݙتے۔ اوندے پیریں دیاں مٹیاں میں سرمے بݨائے، میݙیاں پڳوں اوں پیریں چ رولی رکھیاں۔ ٻہہ تے ساری عمر اوندے رستے اتے، نال ککھیں دے مٹیاں پھرولی رکھیاں۔ اور میݙی عمر بھر میݙی ظفر عبادت رہی، اونکوں ہر جا تے ڳولݨ دی عادت رہی۔ عمر بھر میݙی ظفر عبادت رہی، اونکوں ہر جا تے ڳولݨ دی عادت رہی۔ لوک نیکیاں برائیاں تلیندے ریہے، میں حشر وچ کنیاں ڳولی رہی۔ ٻہہ تے ساری عمر اوندے رستے اتے، نال ککھیں دے مٹیاں۔ کیا سݨاؤں استاد جی؟ جیڑھی شے، ہیں؟ ہاں۔ میݙیاں ہنجھوں رکیندے کیوں؟ میݙیاں ہنجھوں رکیندے کیوں؟ میکوں رووݨ نہیں ݙیندا۔ میکوں پتھر سمجھدے ہو، میکوں آدم بݨݨ ݙیوے۔ میݙی ہمت بغاوت نی، فقط ارمان ہے دل دا۔ میکوں ݙو چار ڳالھیں بس میݙے دل کوں کرݨ ݙیوے۔ میݙے منہ تے نہ ہتھ ݙیوے، میݙیاں ݙسکیاں لکاوے نہ۔ میݙے ساہ ساہ دا مالک ہے، میکوں ہک ساہ بھرݨ ݙیوے۔ میݙا حامی اتھاں کون ہے؟ نمھی مقتل وچوں بھڄدا۔ میݙے ہتھ پیر کھولے چا، میکوں کھل تے مرݨ ݙیوے۔ میݙا حامی اتھاں کون ہے؟ نمھی مقتل وچوں بھڄدا۔ میݙے ہتھ پیر کھولے چا، میکوں کھل تے مرݨ ݙیوے۔ میݙے چوݨے کنوں پکڑے، میݙا دھرتی تے منہ مارے۔ میݙے چہرے کوں ددھڑ وچ ذرا ڳوہݨ دی چس آوے۔ رقیبو یار کوں آکھو، ڳلاواں کڈھ گھنے میݙا۔ میکوں پھتکݨ دی چس آوے، اوکوں کوہݨ دی چس آوے۔ اپݨی اصل نہ بھل، واپس ڄلوں۔ اپݨی اصل نہ بھل، واپس ڄلوں۔ فانی جہان کل، واپس ڄلوں۔ مہمان بݨ تے ائیں، ݙینہہ ڈھیر ٹک گھدئی، ہݨ زندگی توں ڄل، واپس ڄلوں۔ اے باغ ہے پرایا، نہ آلھݨے بݨا۔ اے باغ ہے پرایا، نہ آلھݨے بݨا۔ ٻوٹن تیݙے نہ پھل، واپس ڄلوں۔ یوسف جھئیں حسیں کوڑیں دے مل وکن، تیݙا کیڑھا ہے مل، واپس ڄلوں۔ اور مطلب پرست لوگ ہن، دھوکے دا دور ہے، متاں ونڄیں نہ رل، واپس ڄلوں۔ اور بڑیاں اوکھیاں اڄ سٹین ظفر اے حسرتاں، نہ کر توں شور غل، واپس۔ اور چھیکڑی ہک ݙو کم ہن، کر تے ڄلدے ہیں۔ اے گھڑا دھو گھن، پاݨی بھر تے ڄلدے ہیں۔ ݙینہہ ڈھل ڳے، ݙینہہ ڈھل ڳے، اڄاں صحن اچ کوڑا کرکٹ پئے۔ ٻوکر پھیر گھنوں بس در تے ڄلدے ہیں۔ راہ انڄاݨ ہے، چار چفیروں کنڈے ہن۔ راہ انڄاݨ ہے، چار چفیروں کنڈے ہن۔ مل مل دے ہن کپڑے، ݙر تے ڄلدے ہیں۔ کہیں تارے دے ہتھ دے وچ ہتھ ݙیوں ہا چا، پاݨی تار ہے دریا، تر تے ڄلدے ہیں۔ پر اوندی ہئی اے شرط جو مرسیں تاں ملساں۔ ݙیکھ تماشا ظفر مر تے ݙیکھ۔ مہربانی۔